اهلا وسهلا ومرحبا بالاذاعه ديالنا، مرحبا بكم، مرحبا كنشوف عندكم حتى ديوركم، مرحبا بالتيفون ديالكم فيما كنتم موجودين. كنتمناو وهذا الفيديو اللي كيجيب لكم فيديو صغير ومحتوى جديد، نتمنى يعجبكم. ما تنساوش تابونا وعندنا في القناة ديالنا، وكذلك فعلوا الزر باش يجيو عندكم الجديد، ونتمنوا ديروا جيم وتيكو مونتير، هذا فضلا منكم. نهار جميل اليوم، نهار جميل جدا، وحنا في نهاية الشهر جوية شهر 7 وبداية البطولة البلجيكية المحتفلة بالدورة 2021-2022. ملعب هنا كنت وجدت في مباراة ديال إنيوشا جيروا وكذلك فريق أندرليخت اللي كيستقبل. كتعرفوا بأن الأندية اللي احتلت المرات الأولى في الدورة اللي دازت هي ما حققتش نتائج مهمة في هذه الدورة، هذه الدورة الأولى. ستوندارت تعادلت، كذلك فريق كلوب بروج، أنتفيرب انهزم، وكذلك أندرليخت. إذن هذا هو فيليتشي ماتشي المدرب ديال الأنيون سان جيروا مع أليكس سالماكس. الله يحفظ، الله ما تحفظ دوزيام فوا، لما تقيل الله يحفظ. إذن على بركة الله تنطلق البطولة البلجيكية في الدورة الأولى يوم الأحد 25 جويلية 2021 على الساعة 6:30 بتوقيت بروكسل. المباراة بين أندرليخت وفريق لينيون، وتعرفوا هذه المباراة هذا عندها ألف معنى ومعنى. إذن مباراة اللي عندها دلالات كبرى، فريق لينيون خاصو ينتقم من الفريق أندرليخت لأنه كان خرجوا من لاكوب السنة الفريضة وما عجبهمش الحال وبقات لهم في عنقهم. إذن هنا فريق أندرليخت كيلعب بالموف كالعادة، وفريق لينيو كيلعب بالأصفر. أندرليخت كيلعب فيه اللاعب أنور أيت الحاج، ولينيو كيلعب فيه إسماعيل كندوس. وحاولوا تسمعوا الحوار اللي جرينا اليوم مع اللاعب إسماعيل كندوس. نتمنى يعجبكم الحوار، نتمنى يعجبكم هذا المقطع من الفيديو. لوتو بارك ملعب زوين جدا كيعجبني بزاف. نودي القصري كيتواجد في منصة الصحافة لملعب لوتو بارك. المباراة ديال أندرليخت هي التحركات ديال اللاعب المغربي كندوس، لاعب رقم 59، لاعب سابق للمنتخب الأولمبي المغربي. التحركات، هذا الهدف الأول ديال فريق إنيون سان جيروا عن طريق اللاعب رقم ها هو اللاعب ديال لينيو دونيز اللي مسجل الهدف الأول. هذا الهدف التعادل ديال ياري فيسكارن، الهدف التعادل لفريق أندرليخت ها هو ياري فيسكارن جاي، تبارك الله عليه، لاعب شاب 20 سنة، لاعب المنتخب البلجيكي اللي سجل أهداف مع كذلك مع المنتخب البلجيكي، لاعب شاب ياري فيسكارن. وهذا الهدف الثاني لفريق لينيو، نفس اللاعب دونيز كيسجل الهدف الثاني، نفس اللاعب كيسجل الهدف الثاني، اللاعب دونيز لاعب فريق لينيو شجروا. والان الهدف الثالث لفريق لينيو عن طريق اللاعب لازار، لاعب ديال لينيو. انتهت المباراه بتفوق فريق لينيو، فريق الزائر في اول خروج ديالو بالبطوله البلجيكيه. بالنسبه للستاتستيك ديال الماتش، كما كتشوفوا 60% البوزيسيون دو بال عند فريق أندرليخت و 40% ديال فريق إنيون سان جيروا، ولكن دائما تفوق الفريق إنيون سان جيروا بتسع اهداف لواحده. كما كتشوفوا هنا، كما كتشوفوا رغم التفوق ديال فريق
اندرليخت، ولكن اللي انتصر في المقابله هو فريق نيو شنجيروا. حنا الان كنتظروا اللاعب المغربي وهذو اللعبه ديال لينيو، وكنتظروا فيليتشي ماتشيل المدرب اللي سبق خدا كاحسن مدرب في البطوله البلجيكيه. وهذا فيليتشي ماتشيل كيدير مع الصحافه وفرحان بانه بح ضد اندرليخت وفرحان بزاف، وكما كتشوفوا في وجهه كيعبر على الفرحه ديالو. باردون اسماعيل كوندوس اللي انكوغ لا؟ باردون؟ اسماعيل اللي انكوغ لا؟ وي وي اللي انكوغ لا باردون. لوكاس سولت واش اسماعيل كان سبق مازال تما، قال لي مازال، واسماعيل كندوس هو جاي. اسماعيل كندوس لاعب سابق للمنتخب الاولمبي المغربي. اسمع اش قال لاعب كندوس. ها هو جا اسماعيل، هو فرحان. عمو صافا كي راك؟ تو بيان عمو؟ تو بيان؟ امتي واحد امتي انترفيو. اسماعيل كندوس جوور ديكيب ناسيونال دي ماروك، مرحبا بك اسماعيل. ميرسي. فيليستاسيون دابور. ميرسي سي ان 3 كونت اندرليخت. ديربي بروكسلوا. بروميير دو لا سيزون. فوت رياكسيون. Ah, franchement, on est super heureux. Hein. On avait une revanche à prendre comme on avait perdu en Coupe l'année passée. Oui. Là, le premier match, voilà, dans l'extérieur en plus, franchement, on ne pouvait pas rêver mieux, donc on est super content. Et le duel que j'ai vu Kandouzi, je suis bien Kandouzi aujourd'hui, Ismaël, parce qu'il joue d'équipe nationale ouais. Olympique. Les duels, vous avez gagné beaucoup de duels, c'est ouais. Magnifique. Hein. Ça va. Vous avez rasé le. Hein. On peut toujours faire mieux, mais on essaie d'aider l'équipe au maximum. Oui. Je suis content. Ce qui a fait gagner aujourd'hui l'Union à Anderlecht, ce qui a fait gagner l'Union ah, je pense que c'est notre état d'esprit. Hein. Même, ouais. Même après cette fait égaliser, on n'a rien lâché, on s'est accroché, on s'est battu. Et, mm-hmm. Et voilà, les efforts ont payé, donc on est content. Était 0-1 pour vous, après 1-1. Ouais. Est-ce que vous pensez à ce moment-là que Andrés va revenir ou non? Ah, c'est vrai que ça fait toujours mal hein, de prendre un but avant la mi-temps, mais voilà, on sait qu'on a une grosse force dans le groupe. Et, mm-hmm. Et même si on se fait égaliser, on est, avec la qualité qu'on a, on est capable de renverser la situation. Donc voilà, je n'étais pas trop inquiet. Il y a un certain moment, vos collègues ils ont raté plusieurs occasions. C'est une occasion nette. Ouais. Qu'on, on pense qu'on rate les occasions. En caisse en même temps. Vous a... ouais. Comment vous avez senti vous, ouais. Surtout vous défenseur. Non, ça peut arriver, mais bon, on sait qu'il faut être patient dans ce genre de match. On va pas réussir à mettre toutes les occasions, mm-hmm. Et c'est à nous défensivement de faire le taf pour leur laisser le temps de concrétiser. Donc on est content. L'équipe nationale olympique de Maghreb, est-ce qu'il y a des nouvelles? Ah non, pour l'instant moi j'ai plus l'âge. Moi maintenant c'est plus l'Olympique. Moi maintenant c'est oui. Inch'Allah, l'équipe A, on verra plus tard. L'équipe A et bientôt l'équipe championnat d'Arabe qui va. Ouais. Vous bientôt. Est-ce ouais, qu'il y avait des contacts avec Amouta ou les Chaja? Non, rien. Pour l'instant, je suis bien en Belgique et on verra. Parce que Amouta, il a dit qu'il a besoin de tous les joueurs. Si un joueur sur une équipe il peut le libérer, vous pouvez venir. Et ce que vous pensez-vous? Ouais, bon, on verra d'ici là. Hein. Pour l'instant, moi, je me concentre vraiment sur mon club et on verra après. Vous n'avez pas discuté avec Mathieu? Pas encore. Hein, pour l'équipe nationale des Maroc? J'aimerais bien, mais pas encore. Et quelle nouvelle, comment tu vois l'équipe nationale marocaine maintenant? Ah, bah, pour moi c'est un rêve personnellement. Oui. Après voilà, je sais qu'il y a des joueurs qui sont en place et voilà, ce sera à moi de réussir à me faire une place, on espère. On peut dire qu'on a trop de talent. Ouais, on a beaucoup de bons joueurs, hein, franchement. Il faut battre. Ah, c'est beaucoup. Si message le Mgharbel qui se m'a si message, un message de vous. Ah. Les messages, le Mgharbel qui se m'a on est ensemble et puis qu'on soit là ou qu'on soit pas là, on supportera toujours l'équipe nationale, Inch'Allah. Et j'espère qu'on ira le plus loin possible. Amo, Slama, Slama, merci Slama Amo. بالنسبه للستاتيستيك ديال اسماعيل كندوز حسب موقع سوفا سكور كيعطينا على شكل التالي، حصل على التنقيط 6.8، لعب 90 دقيقة، ديجاجمون 4 مرات، يعني المعدل عنده لا بأس به كما كتشوفوا، توز دو بال 57 كرة، المعدل عنده 87.8%. إذا لاعب لحد الآن فهو في المستوى جيد. لاعب إسماعيل كندوس مدافع أوسط لفريق نيو شنجيروا، ولكن يلعب في قسم الوطني الأول من البطولة البلجيكية المحترفة
2021 2022. كنشكركم على المتابعه وكنتمنوا الفيديو هذا صغير يعجبكم بزاف، وشكرا والى اللقاء في الحلقه القادمه.